subscribe to my channel and also press this bell icon. Bismillahirrahmanirrahim. وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ وَجُوعِ وَنَقْصٍ مِنَ الْأَمْوَالِ وَالْأَنْفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ إمام حسين تازيدار إمام حسين ودن ويلي İmam Hüseyin'in matem karını. Aziz rahatçı tamamı rasımızı sakıt derin rahat. Yitpötün kainatas mazim o laç bede o doğu maz azıcık doğus sari ve kota sakıt derin do. Yitay pötçe aziz rahat sakıt derin rahat. Yasi ayi kerim tilavat karım içe sure bakriş ayi khudavandi kerim cho ais sair nahi farmava wala nablu wanakum basa karotai imtihan kum cho segay jama yani to ais sair nahi karva imtihan bishayin kunti chiz sit من الخوف گاہی خسنام نسیتن کرو تا امتحان والجو بچ سیت کرو امتحان والسمرات سمراتن چو مختلف معنی آمد کرن سمرات چو نای میوس مگر یہ تے چن میو یہ دنیا کو میو کہ یہ تے چ دلک میو یعنی اولادن ہند ذریعہ کرو امتحان یہ پڑھن قران مجید نے فرمو انما اموالکم و اولادکم فتنہ یہ بتحقیق یہ مال تا اولاد چ تو دے باپت بئسی آزمائش خداوند کریم تی یت آئے کریم اس میں فرماوا ولنبلونکم بشیء من الخوف و جوع و نقص من الاموال مالس تہندس منز کربا نقص پور کم کربا تہند مال وسمرات اولادم منز کربا تہ کمی وبس بشارت دیا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تمن لکن یمن زنبا مال لنگ امتحان کرت تماسن صبر کرن اولاد رنگ کرخ امتحان تی تماسن صبر کرن بچین دی ذریع کرک امتحان دی تماسن صبر کرا خوف کی ذریع کرک امتحان دی تماسن صبر کرا و بشر صابرین بشارت دی صبر کرن والا یتی تیم صبر آسن کرن دبان آسن انا للہ و انا الیہ راج یچ کوئی دی کلی یستی حضرت انسان یا دنیا حسمز آو أمس قصة كوني نت كوني رنگ امتحان غاهة ديس خداي مال منال ديس اولاد ديس أمس كري أمي رنگ امتحان دين كي رنگ بوشي يكريا يمن بچن سو تربیت يبي قانون مطابق بي پیغمبر سوز أهل بيت سوز اتسا يمن اسا كرزي يمي مطابق تربیت أمي رنگ اسمس امتحان يبوتريا تات امتحان اسمت كنكي كي اگر سے تات امتحان اس پیٹ اتریو یہ کیا سا ٹوٹ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم فرموئی تم مطابق کرت سے بچن تربیت مال اس کرت تم مطابق حساب اندہو اجر عظیم خدا وند کریم انچو امیس انسان سید باپت اجر عظیم دو یعنی خدای ونی اجر عظیم چونت میان زیان اگنا تصوری کرتی کوتا اجر آئیس مگر یم ساتی امتحان کرس دن رنگ پات کرس گاہی نن رنگ یل کنسی اولاد چو آسان سوالیت نیک پات یل سی یم دنیا نیران چو تی وچو یست تیمی زانان چو سگتان چو ذہنی دبان خدای یکوس نیامت اس
یکت امتحانا کرد یعنی غیر چھ تمس دوست تھا وان پنس مولس ما جن چھن کت یہ امتحان چھ گسا مگر یلی مول یا موج یا ام سند رشت ات پر چھ صبر کرا نبان چھ انا للہ و انا الیہ راجعون یہ اوست خدا اسی کن گوت خدا سب دبان اولائک علیہم صلوات و رحمہ یمت مصیبتن پیٹ یہ کلمہ آسر پرا انا للہ و انا الیہ راجعون پتہ آسن صبر کرا خدا سونا پیغمبرس ای میانی حبیب یمن ون خدا وند کریم چھ تمس پر سلام تو درود سوز یس تی یمن چیزن پر صبر کر ون یم سات انسان اس دیوان ام سات تہ گژھ صبر آس یم سات نیس ام سات چھ صبر مگر یم ساری مصیبت امی آی ہن مزداق چھ حضرت سید شہدا امام حسین یم سید باپ تہ ممکن شام غریب اس من جمع چھو گو امی آیون مستاق بچ رنگو امتحان تریش رنگو امتحان زور رنگو امتحان خسن رنگو امتحان اولاد رنگو امتحان مال رنگو امتحان یعنی تمام بی قسم تانیت گنٹن مز ین وریس ین دہن ورین ین پندہن ورین قسم تان گنٹن مز گئیم تمام امتحان جمع حضرت سید شہداء امام حسین بابا امی شریکت الحسین علیا مکرم زینب سلام اللہ علیہ وسلم یہ مزنیم ساری مصیبت پی وچن آز صبح پیٹتا آز شبستان چھو چھان وند موازو تک چھونا پی مدیاز امام حسین ان ماتم کرن تو ایتی آسی اتریش دام چھموت تو ایتی آسی چاہی پیال چھموت تو کریو تصور زناب زینب سدحال تو کریو تصور تمن معصوم بچن دحال تو کریو حال تمیز پتر مول سن یمیز علی اکبر سیو جوان بیو از قربان کرن یمیز حضرت قاسم سیو جوان بیو قربان کرن توی او بس توی او کیا کرنی امام حسین سیاری کرنی انشاءاللہ اگر بنیت خلوص ایسیو آمد انشاءاللہ تونز یاری چا قبول تونز یہ سمن چا قبول تونز یاری کرن چا امام حسین اس یہی کہ تمسیدن اصولن پیٹ عمل کرن یود تو امام حسینن اخلاقن پیٹ اصولن پیٹ عمل کرن تود چا امام حسین سید بابت بہترین خراج ایکی دت مگر ونچ اخ انسان سن زمین تہ کیاز خود نکس باقی ملت تے یا دنیا ہس مز بسان تم کیاز دو کینس یت راتس ماتم کران تم کیاز دی یت راتس دوس ودان تم کیاز تو دی پٹن سین دگا تہ چ اخ فضیلت امام صادق علیہ السلام فرمو یم خمیر پٹ اس اہل بیت آئی پود کر تم خمیر مز ہری ہنا تم مز آئی سون دوس تم خمیر پٹ پود کر توے چھو تو آسان یلی خاندان رسالت اس دوخ آسان تو چھو ساری دوخ لدا اس یلی خاندان رسالت اس خوشی چ آسان تو چھو ساری خوش آسان اگر انسان اس سوری بدن اگر دندس دود آئے سر سی بندن چھو دود آسان کنس دود آئے سر سی بدنس چھو دود آسان اگر کلس دود آئے سر سی بدنس کیا جیش یاد بدنس سیتن سوری وابست یہ تے پوڑ چھو تے خاندان رسالت سیت وابست توی چھو تو از خاک ملت کیا جیشو خاک ملت آز چھو پان رحمت للعالمین خاک ملت آز چھو پان شیر خدای خاک ملت آز چھو پان زہرا خاک ملت آز چھو پان حسن مجتبی خاک ملت کربلا وات ملت اگر نہ اس دور وات مگر اس تہ کرو زہرا اس از جی چانس غمز برابر شریک حتی سنی برادری نشت روایت ہم چھ شی برادری نشت روایت حضرت ام سلمہ سلام اللہ علیہ یوزن ہم سری پیغمبر چھ یلی پیغمبرن وفات کر ام دت میتی پلینا ام سلمہ دنس ام سلمہ یہ تھائی زی
شیش وی بوت لیمز یا رسول الله ات کیا چوم کرن دبنس جبرائیل ان جسم خبر میون حسین ی کربلا حسم شہید کرن تم چے تم کربلا ہش می سینمز دبن یا رسول الله ات کر زرچ یم سات ات خون گچ زان زی چون حسین او کربلا حسم شہید کر امی سلمہ یس کر روچ یم سات یو امام حسین دراو کتی دراو مدین مز اٹھو امی رجب امی سلمس پیو یاد یہ حدیث دنس بڑی بابن چھے میتی مٹھا می دسمس حسین مت گستس می چھو بڑی بابن چھوانی ون مت گس ہم شہیر می چھو ونکی پیٹھے دلس داگ دنس دید تچک افضل بہتر زانان مگر یہ چھ وعدہ الہی می چھ کربلا واتن کیا از بڑی باب دس دینس شمیری کرن ون شخص یسان سمن دب می چھن پتا دبان امام حسینن کور اشار اونجسی سارے زمین گئی پستر کربلا کھوت ہور امام حسینن او اکی اکی امی سلمس کمس قبر کتت چھم حضرت عباس کتت بنم بازو علی اکبر کتت یم برچی حضرت علی اصغر کتت لائنم تیر حضرت قاسم کتت گشم بامال پرت اکی شاندی کرن بازی روایت بنان امام حسینن کور دست مبارک دراز بیاخ میسی مٹھا انن یتت پنن مدفن اوسس امی قبرین میسن نیت کرن امیس دیدی حوالہ دنس دیدی تھاو شیشس منز مگر یلی آز پیشنس امی سلمہ نمازی پیشن دبن پورم بچس ذکر بنا اچ منز گیم اچ پٹ اچ تامت چوز وچان رحمت للعالمین محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم وجوم سور سی سر مبارکس ریشے مبارکس خاک ملت ریشے مبارکس خاک ملت امام ترائیت میں کرز عرض یا رسول اللہ لجیو میون باب پیدات سکیاج خاک ملت نبن امی سلمہ باس ای کربلا پیٹ باس ای حسیس اس قبر کلت تبایتی میں بیدار گئیس وچانچس آسمانی چکس آسدا قتل الحسین بی کربلا زبح الحسین بی کربلا یہ ونا امی سلمہ تمام میسج کنی وطنش باک نیرت تمام مدین چی زنان گئی جمع بنی حاشم گئی جمع دیدی کیا جی میں دمک میں بازان حسین جو شہید آمد کرن کیا جی اس شیش اس کنتروم نظر یہ خون وچم گرکان اتمیتی گمت خون میں دم خدایا اتی گم یقین محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم گو یہ مسات پیغمبر براسی خاک ملت یو زن تیم سن دو اس آئی سکتی بھی ہی گرس من سجا اس ناز خاک ملت یعنی پیغمبر آئی خاک ملت بطری کی اولا آئی علی مرتضی تی خاک ملت مگر امام حسین یو دوستو شیخ دبا از یک مصیبت و سخت ترین مصیبت کیا ایسی ایک طرف چھت کم سے کم ترس آس اگر چھ تاریخن چھ لکھ من زلشتان جت آئی امام حسین اس مارن بابا زلشتان مگر ترہن ساسر من چھن کنسی اختلاف یلی صبح یور چھ مشہور چھ دوستت مگر غیر مشہور چھ اکت پانستاجی شہید گئی از کربلا حسم یہ موزن امام حسین اس لکٹو کیو بیڑو پیٹو کوپ کیو پیٹو یہ موزن یوری کری امام حسین اس اکت پانستاجی تان چھ تاریخ لکمت کجا ترو ساس کجا اکت پانستاجی نفر امام حسین طرف مگر یلی صبح میمن است میسر اس پیٹ آئی فوج تعین کرن دبا گڈنو کوئی حملہ کر عمر ابن سعدن 30 نفر گئی شہید امام حسین فوج مز پتا او اکی اکی جوابان مگر شیخ دبا عجیب حال تھا وچھم یل تے کان شہید اس آج صبح ای گسان فورن اس امام حسین اس آلو کران می وچ گاہے امام حسین دوان گاہے وچھم وار وار پکان گاہے وچھم کمرہ صاف کرت پکان گاہے وچھم زانوی مبارکن تھپ کرت پکان دچن دی دیوان نظر تو کھول تے دیوان نظر بکرہ شیخ اس عرض اے شیخ رضوان اللہ تعالی علی سکت پوٹ بوشتن دبان روایت اس چھ یلی می کربلا نیو پانن دل بوچھ سی سوری منظر وچھان دبان شیو تو تی نیو پانن دل کربلا تو وچھو کربلا حال از صبح پٹ شام تانیت کیا گزرو امام حسین اس پات یم سوری مصیبت پی ام المصائب زینب کبرہ اس وچھین دبان تر مصیبت چھ کائنات اس ساری کھت سکت اخ یلی جوان پوترا چھیے میں دنیا گزرا
جوان پوترا شاسان یمس مز حلم تی آسی یمس مز انسانی کمالات آسن پت گسی یمی دنیا پت وچو تی ات محل شاسان رت وادن دوخ دبا اسناز دلی لگان کیو زی تکی حز ورے بی نورانی جوان کوتا یمس کتی اس اخلاق یمس سن کردار کیا اوز یمس سن عمل کیا اوز اسناز شین تن سکونی مگر زینب سیدس دلس وین تواز امام حسین یو دوست هاونس بوا جوانی ہے ولا کری واز جناب زینب زینب بس اگر وعدنی دیتو مگر اس ماج کرخ منا اس وعد زینب بس آج شنا امام حسینن ہے دوستن شہیدن بدن ہش اتی کوسا فرق ش زینب کبراس تی من بدنن مگر زینب بس نہ دیتو خن وعدن مگر یم رودا یم بدن وعدن رستی نا دبا روایت خدای سوز ملائک خدای سوز جنن ز زنان دبلخ توی ودی و از امام حسینن بدرس توی اگر زینب بس دی تو خواده نه مگر توی ودی ولا استی وادو بس دا بس خدایا اسی امی باپا چی پاده گمت اس وادو ای از بڑی بڑی زینب بس سیتن ات اگر نه زینب بس بدنی امام حسین رود نه واد نه کی تات آی ملائک زنان جنن هز آی تیم چ ودان امام حسین از بدرس تیم چ ودان حضرت ابو الفضل العباس از بدر دا بس اگر نه تور ای مگر یت بارگاه مز ای نه اس استی وادو امام حسین اس از وادو زینب از دبو زینب خدا دینه صبر چه کوتا صبر کرد صبر تو گو بی صبر از زینب سید صبر نش زینب سید صبر نش گو بی صبر اخ مس خاک موٹا دیکھنا یور ہے بتا متا خاک ہے ازا چ شیر خدای خاک مری ہے ازا چ علی مرتضی خاک مری خاک چنا ات خاک از کی آزا چھ شیر خدای خاک مل آزا چھ دخز بیت جناب محمد رسول اللہ آزا چھ علی مرتضی خاک مل آزا خاک مل ہے اش شرم مد گسا ہے یہ تے فاطمہ زہرا اجاز پر یاد دیوا ہے علی مرتضی چھ پترو پترو کرن ہے محمد رسول اللہ چھ پترو پترو کرن ہے اس کی وجہ گسا شرم مد گسا ودا بڑی بڑی فاطمہ زہرا شهید اوس گسان کا امام حسین اوس آلو کران امام حسین اوس دوان دوان گسان امس شهید سیدس بدنس پیٹ پت اوس امس سر رٹان کچھ مز یہ شهید اوس نظر تراوا دبان اوس سبحان اللہ ہے می شو چھا کان میون سر چھ امام حسین کچھ مز می ہو چھ اس کالس روح اوس پرواز کران پت اوس گاہے امام حسین امس شهیدس پانے تلان واتنا وان اوس گنج شہدا مگر کیسن جائن دتن صدا ہے بنی ہاشم جوانو اے کتیا شو اے ولا شیر ہا پی پتھر اے ولا اولاد آئی مار از اس امام حسین یم فریاد دیوان دما شیخ ایک ساتھ وچم امام حسین واریت تی سلام واریت تی سلام ہا یت پوچن ہا یہ سو شنا شکار رٹے گسا یتے پوٹ وچم امام حسین دوان وارت رو نظر وچم یہ کو شہیدا وچم یہ کو شہید یہ جو زہر لد امام حسن مجتبی اسن پوتر یہ جو امام حسن مجتبی اسن پوتر یہ امام حسین اتو توت حضرت قاسم سیدس بردس پیٹ وچن حضرت قاسم چھ کھور موران کھور موران امام حسین رٹ نال مت دلس یو زہر لد بوئی سید پوترا ہے لوگ یا حسین قربان ہے چار بکریوت میں آلو ہے ملا ہچینی یاری کرت ملا ہچینی یاری ام ساعت دیتن صدا ہے بنی ہاشم جوانو ہے ولا شیر ہپی پتھر ہے تلم می کرتو مدد تبا ام ساعت آئی بنی ہاشم جوانو مدد کرن باب تبا بی ساعت وچم حسین چن حکام پک تھی مگر وچان چ دو چندی کوور دیوان نظر وارت رو نظر یہ کس بدن یہ چھ علی اکبرون بدن یہ چھ ام ساعت علی اکبرون بدن حسین چ دو چندی کوور نظر دیوان مگر یلی ووت ات بدنس پیٹ امی کھوت سخت مصیبت ها زینب کبرهان وش بوی چنه حقان پکت حسین چنه پکت حقان یلی ما حضرت علی اکبرن آلو کرس یا ابتا علیک بین السلام شیخ دبان من بوی چوز وار وشان حسین حقان پکت یه دیوان دوشین کوویر نظر یه من زانوی مبارکن دیوان ات گاه یه بیوان پتر دوشین کوویر دیوان نظر دبان بوشوز یه حال وشان دبان مگر یه
kendi at badına sıçvut. Metorne fikri İmam Hüseyin peva bıçkini patar. Kini pahane bir ut patar. Bana şuzlu zanan İmam Hüseyin peva bıçkini patar. Kini taba em kutu musibat. Adet uçun biba. Biba uçun vasmış şahadet ver. Taba yukoz bibas. Yeni Zeynep'in uç boyu sümünü ativan. Zeynep gayı dava davan. Zeynep gayı dava davan. Akbar niz badr esmet. Emi kutu musibet haça. Azra-i Zeynep Hüseyin çumunisinde. Ama emi patrotun Ali Akbar'ın seri mübarek koçmaz. Seri mübarek. Hüseyin çu zar zar vedan. Ama yoğuş bi o Ali Akbar niz badr esmet. Ama Ali Akbar'ın Mısra'yı ıç. Ali Akbar şuna yad. Mehavun ağıdı babas. Baba Allah taş kadı katalini. Baba. Treşi dağıdı hat sotum cigar. Ali Akbar da babas gosun. Babas gosun ne dilas per rozun. Yutay aç Mısra'yı. Dönes baba. Bak korsayı bari babın seyrağım. Yine seyit tamına ruzi. Bak korsayı bari babın seyrağım. Mager Ali Akbar işare havan. İmam Hüseyin Farmoz. Potra akkat kunçuk işare havan. Havan çöz baba. Cigara saçam dağ. Cigara saçam dağ. Cavano vandı baba zu. Ali Akbar'a işare havan imam. Cigara saçam dağ. Var trav İmam Hüseyin'in nazar. Bu çöz neyse süsleniyor mu Ali Akbar'a cigara. Ali Akbar'a şu neyse sedevamı çıkırız. Ali Akbar'a şu neyse sağımın çıkırız. Kütüphan Rot İmam Hüseyin'in koçumuz. Taban at neyse sporun bismillahi ve billah. Rivayet manan yutuyu neyse kodun yapar. At sıydırav. Cenab-ı Ali Akbar'ın cümü gari mübareklisin. Ali Akbar'ın cigari mübarek dravatı ne yazısı. Tekrar andazı küt. Ete dütün Hazreti Abbas'ı sağlam. He baya. He pıdır da kanab tutun gâşir. He velem yakır tavu madet. Ama şayet av Hazreti Abbas'ların. Ha onun ilukşi badır khaymağa. Küt boyca asi benim macu kurbund matım. Yemsat Ali Akbar'ın badını uçum. Ama biak rata uçum. Biak manzara uçum az duasmanız. Ek saat uçum İmam Hüseyin kamera stop kirit. Ha doşun divan nazar kovur. Var trağım nazar. Medem Kudaya yukuş şehit şu. Bu şunun işi alımdari Karbala. İşi Hazreti Ebul Fazlil Abbas. Hem saati korna sağlığı al anayın kasara zahri. Ya baya. Ya Hüseyin Reza Kudayı ve kabar baya. Yukuşum işi Hazreti Ebul Fazlil Abbas. Hem saati uçum kamera stop kırıt. Döşün kovur divan nazar. Mager İmam Hüseyin'e dostu. Daman yem saat var panunum abar şehadet vazır. Sari gayna şehir. Vayn maçuk kunika. Em pat kurun Cenab-ı Zeynep'e raksat kurun hasil, veda kurun hasil. Daman yem saate drav. Veda kurun hasil. Tamat ayı lakıt koyrina. Gür şunu pakani. Dabın Kudaya gür kya iş şunu pakman. Gür iz dabın gür ya. Mena çeyni seyi istarbiyat kırmız sıkarak pat kur. Daman tamat as lakıt koyrina. Gür ho işar. Ayet az çe kur bakot az gaz. Daman yuvas Cenab-ı Sükeyne bazı revayet bana rukiye. Emir Ortumut gülsün pahamal. Baba, ya baba bana kareyin mana. Ya bana kareyin mana. Ya baba bana kareyin mana. Ya yüzdü yuvarı gosuna anı vapas. Ya baba ekilete ratıran bir isi nasıl. Daban bazı olma daban İmam Hüseyin vod gülip et bu an. Bazı daban na rukiye tücün yırtın na alamadı. Zeynep askerin vesya Zeynep. Yemisi asıl özüm tasli divan. Agar baba ise yemisi yad pevan. Ki az yasal ise yemeğini sinin süper asam. Yemisi asıl özüm viz viz tasli divan. Muhtelif vasaya karam. İmam Hüseyin drav sada diyor. Tani tana açına. Dabın zuo gatvın tayar. Vena çiğini kahamim. Dama sada diyor. Halimin nasilin yanı sorunu. Tat rahat vayt es et masalastanir. Şumran kur bahi zarbi sar cuda. Magar asmani gayi sada. Hakkı telal Hüseyin bi Karbala Zubihal Hüseyin. Dama aynı gurt go emsal. Emsal go aynı gurt tir tar go hava. Magar Zeynep ismiyon can fida. Yerim sada buzin. Ya ise khim gasmız birtimiz. O ya ise hep khim gasmız Cenab-ı Zeynep birtimiz. Yerim saati sada go kutelal Hüseyin bi Karbala. Dama zal zal go. Aynı gurt go. Aynı gurt go. Dama yut go aynı gurt. Magar suar nur dray. Suar nur dray. Ak.
زوت آسمان زخت یور دبان وارشوس نظر تراوان ات انی گٹس من یم نور کم چ وچان چوس جبرائیل چ امام ترویت جبرائیل چ آسمان بیٹھ وتام صدا چ دیوا قتل الحسین بی کربلا تامت وچم بیاخ نور آوسان وچم محمد رسول اللہ چ امام ترویت صدا دیوا پترو اے بورا گام یاری پترو یم چوس با وچان امام یور وسان یور چوس وچان نور اخسان اخ وچو ملکہ اخ یکونی امام حسین برمز شیش اسمان یتی چمکان یا آسمان کن کھسان بی وچم بیاخ نورا بیاخ نورا وچم مگر یہ وچم نزدیکی یہ نور ات انی گت اسمان نور وار تروم نظر وچم یہ چھ سر امام حسین وچم یہ چھ سر امام حسین مگر کت پٹ یہ وچم اکس تھدس نیزس پٹ امام حسین سر قرب جدا مصیبت چھ سخت ترین یم ساری مصیبت پی جناب زینبس یمہ گھر مز صبحی پٹھ پیشنس تانت نیرن اکھت تو پانچتٲجی جناز تھی کرو انداز تمو مز آس حضرت عباس جناز تمو مز آس حسین سن جناز علی اکبر جناز اون محمد سن جناز تھی کرو انداز امس بینی ون ما چھ تسلی دین خاطر تہ کان اگر پوتر چھ نہ اس مران ساری گامک چھ یوان تسلی دین باپت مگر زینبس آوا آز تسلی دین کر دپان جناب زینب قرار وایہ دپان یہ سوری مرک ون چھ نہ کان بس دپان خدایا اس سیت کیا کرن اس تھاونا زندگی نہ مارن ات سو چھس وچھان یت پوٹ صاف فوج خیمن لوٹ کرن کیاز مرد نہ ما چھ ون کان یہ زن دفاع کرے بے خوف چھ کران جناب زینب اس لوٹ دپان سر صادر نی گوشوار نی لوٹ کر تامت وچھ جناب زینب فرماون یہ می لوٹ کر یہ ملعون وچھن ودان یہ وچھن ودان می دپس اگر سر صادر نی گوشوار نیت ودان کیا چھ دپن ودان چھس ام باپت چھکنا شیر خدا اسس کور توے چھس ودان می دپس یلی زانان چھک بچ شیر خدا اسس کور تیل گوز کرتم لوٹ دپن اگر نہ ب لوٹ کرے بیاخ کرے لوٹ می دپ بروز پانے ودان تہ پانے روز لوٹ روایتن مز آمد جناب زینب تلی ات تھول درس خدا زالین یم ات یمو اتو سی سر چادر نیت ہے با بنا اوسنا اختاب دی محرم ہے میانس گرس من نا اوسن لاکور بچ دی آسان ہے امام حسین دوستو ہے زینب کوز او بی کس ہے زینب کوز او بی کس زینب کوز او بی کس دپان جناب زینب فرس یم خور پھٹرائی نی خدا یمو سیتن میانس حریم اسمن صاحب یس توی پنی زبان ما شنو از مهرین فاطمه وانم یا زن حسن مسان دبان یکور حضرت فاطمه سان دبان بچه از پنیس خیم اسمان بچه از درواز پر خدایا ونچون ایسی بوای پیتر نیز دفاع کری مرد نوی چون کن تامت وچم اک ملعونا بیل اش کریت یوان لاران امسی وچم نیز اتس کرد یوای نیز لوین میونی سرس بای بیز بزگیر بطر بای بیز بزگیر بطر امی وار چند می پتا کیم منز گو اوڑ گانتا منز گو اوڑ گانتا اوڑ گانتا گو منز اوڑ گانٹا گو مز بایس ہوشس مز بچس وچان پانون سار جناب زینب سز کوچ مز یہ کور نہ ونان پپے مے چھ سار پھڑرایت مے چھ سار شکاف کرمت مے چھ سار از داغ ین ات ودان یہ جناب زینب سار از کران پپے ہے مے نے سار اس پٹ صادری ہے مے چھ بچے ات صادر ہے پپے مے نے سار اس پٹ صادری زینب کیا چھس دبان اما تو کہ مثلا قتل لجی پپ قربان چانی پپتی کچھ سرس پیٹ سادر کی چانی پپتی نائی سرس پیٹ سادر کی اللہ اکبر دبان وان یلی لوٹ وقلو وان ما شاید کی ام پت چیز دبان خدایا وکیہ کرو دبان ایت منز دیوت عمر ابن سادن زینب نبر نیرو خیمو منز جنابی زینب من پر عمر ابن سادہ ونتی گئی نا حیاء یم مرد اس تی مرد تکا کیا تمن کورت بدرنس لوٹ ونی ایسی مان لبان آلوس تی تینو سر صادر تانیت ونی چیرا حیاء گسان ونی ایسی چھپن جایی مئی خیم ایسنا نیرو این
نینی بار اسنا اسمت کارت نامحرمان مس مگر چشینا حیا گ سجنا بڑی بابر کلی بپران ہے چشینا پتہ اسمت زہرا ہے نامحرم اونا چھن اسم نتاں وچھن ایم مالون دو مشہ پتہ یہ شیر خدا اس کوری نہ نیرو نا دیو خیمن نار دبان تو خیمن نار خیمن تو نار وقت گتن دبا اک کوم چھ اسان 20 کومس اک کوم چھ اسان 20 کوم یلی 20 کومس ای دبا یلی کوم وکری سوری دیزت اخری کوم چھ امام سجاسون ساری بینی کوری گئی ات کومس من جما جناب زینب اس عرض کران زینب اش اسا نار سی مز دزم دبر حاجت خدا چھ نہ یتی صبر کریو حاجت خدا چھ بے ہوش اس پرسو اگ سی مسل نہ تھیک نہ زینب مسل ونت یہ اس ہاوان جوانو وند ما وزو یہ اس ہاوان امامت کت چھ ونان رہبری کت چھ ونان ولایت کت چھ ونان نہر دین سی دن بن ولایتی بلکہ ولایتی گسی عمل سی دازو زینب چھ پانچن پانچن علم چھ یہ تہ ونی اگر سی تہ ونن نار دپان زو چھ بچاون وجب مگر زینب دپان می چھ پتہ مگر اس ہمو گڈ امام سی اجازت امام سی اجازت بغیر نیرن ات مز گو امام سجادہ بہوش ات مشنا سارے بن کوری جناب زینب اس کرم فرمائش پپائے یم کی ا سارے بن کوری گم سی جمع دنس پوپل جی قربان سوری کھم زولی لوٹ کور اس چین کانس سارس ور چاد یت خیم اس تو نار خوان اس ون اشا نار سی مز دزون کین اس نیرو نار نبر دنس زینب جلدی نیرو یمن د بنن کورن جلدی نیرو دبا یوتی جناب زینب دبا کورن نیرو راوی دبا یس گئی چا اچن اتیوان سیاه گو بیابان لکڑ بچ اک طرف سلا زنان شبی طرف سلا کان چھن کوس اتیوان ات بیابان اس مز گئی یس چا مگر وارت روم نظر اخ بی بوچم ات نار اس مز اتان دیارا اتان تن میتا خدایا اگر ساری بی بسج اگر ساری بچ سن ی بی کیا شات نار اس مز اتان تن یارا ی کیا ز اتان تن یارا اک لٹ تی وچم دای لٹ تری ملٹ گوم نہ برداشت باز دوان دوان میتا امس کیا چ یوت مالی دنیا ی چ ات نار اس مز وٹ دیوان میتا بس بی بی ت کیا چ ات نار اس مز وٹ دیوان ساری زو بچاوان ت جگنا وشان بی ابان گو سیاہ کہرود نہ قیمس من ت کیا چ یوت مالی دنیا سن مالی دنیا از بلای پنن زو بچا دبا شیخا چکا دما مالی دنیا سوچ کچا سرس پٹ چھن سارت ستانی چکا سارا تل میرا تل کیا چی دبا ات من چون بیماری مام ات من چون بیماری مام امام سجاد امیز آسم جای نماز خورستل خورستل آسم جای نماز وای اخملون آو تبی دیم جای نماز خوروتل کرد امام سجاد بیو بسکین پتر بسکین پتر یو چون کشس مز یو چس نه کفاس یو چس نه خان امین آرامز کړي تو یو شو زینب کبرا اس می اون جوونی فدا می اون جوونی تو زن چشمن فدا بس اخری جمله کار اخری جمله کار که از تو شو من تک میت زینب سید خود چونو تک میت کی ای امام حسین دوست زینب سید خود نا تک یونه ه ی می اخت پاستا جی جنازه بوش پتنین پیشنی پټر لکټن لکټن معصومن هی جنازه ونچ ونچ رات اس خیبر مز وگنا ش خیمه ورستی کربلا اسمن ایمان لکټن بچن معصومن روش کرم پتہ نوس حضرت عباس روش راوٹ کرم ونچ دخلت زینب اتریو دو پټا چنا وش بوت تریو دو پټا چنا سمو پټا چ فاکه زینب یم لکټ لکټ معصوم یم معصوم یو پپای اس کی از دتو خنار پپای اس کی از کورک لوٹ تو وشو اخ قات کیا چکران زینب بس قات دی جواب مگر امام حسین دوستو راوی دبان بصا سات نارسمز می کوڑ یی بیمار امی مز جناب زینب بیر امس و شان دس پر بدراس من واپس بدراس واپس تامت پیم ات بیا بانس من نظر لکٹ کوری نا وشم سلام امسی وشم گوش وارن خون وسان امسی وشم گوش وارن خون وسان دامن ستمند نار یہ سلانی نار امس حمل کران یہ نار امس حمل کران امام حسین دوستو یہ نار امس حمل کران می دب خدایا یہ شا ساروی بچو مز لکٹ کور یہ ایک نے نار چھت کر یلی میں وش نار چھ حمل کران یہ پاس کو نظر دیوان تو سلان سلان می دب اس کوریا ٹھہر بکرائی مدد امس باشو
أمس باشوا، مگر يسوي زيادة، أمس وشم زيادة. مترو قدم تيزي بحمد. مدب أگر براس راس باك، أمس كاري ناري سكالس حمل. مترو تيزي بحمد قدم. يتوي بان نزديك وات، أمس كوري باشوا، وبوين پوش نبت سال نسكين. يكور ركين. دبون شيخا، هاي ينام يلايك، هاي ينام يلايك.
تر تر جات وتا كردي چچ باب چچ باب يتا Oh.
Allah'ın ahlına almadığına, Bartol ve Tihadet'in sevdiği şehrin. Ya amin. İslam'ın ülkeleri kurdu.
Layan. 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 Şefi Şiman-ı Zaynul Abidin, Sayyid-i Sayyidin, Maydan Zekkin Bey Muar Bey Muar Daru ve Timas-ı Dağlı. Timas-ı Dağlı. Ekka Ali İbn-i Hüseyin, Kudu Belizin Bakış Şefa. Layan. Aradık Digari Mazdayni, Tekbad Bin Zekir Peşkan, Sayyid Sadat, Gözü Sadat, Mali Marman, Adam Arman, Sayyid Kalıksar, Elimler. Ya Hüseyin, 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 Ya Hüseyin. Esselamu ala al-Hüseyin ve ala Ali ibn al-Hüseyin ve ala evladi al-Hüseyin. Say